کیا حال ہے جی؟ او روڈ کیاں ٹٹی اتھوں، اے باؤ؟ جی؟ او روڈ کیاں ٹٹی اتھوں؟ اتھوں؟ جی ہاں۔ اے سزارت روڑی ہے۔ اے ٹریکٹر چلدا پیا۔ اے کون بایا؟ میں نہ بانا۔ آئی جو دفعے کٹ گیا۔ میں نہ بانا۔ میں نہ بانا۔ صحیح۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں طاقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ ویڈیو تاں تساں پتہ ہی اج کل جیہڑا اساں لوکل بنا رہے ہیں اپنے گراں نیاں ہی۔ اساں جا رہے ہیں جی دکاناں تے، خان صاحب دکاناں تے ہونے زیادہ تر، تے ادھر جا رہے ہیں۔ موسم ہی جیہڑا نا بڑا ہی زبردست ہے۔ دکاناں تے جا رہے ساں تے اگے تکیا جی کم لگے، مطلب لکڑیاں جیہڑیاں ن چھاپے اے سائیڈ تے کر رہے۔ اے تکو جی گلی کھل گئی ہے۔ اج آیا باڑی بوڑا گئی، سامنے تک سکنے ہو جی ٹریکٹر۔ تے اس طرح باڑی بان گئی کیونکہ جیہڑا نا موسم ہے کنکاں نا۔ تے ظاہر ہے اج کل رہنیاں کچھ بندیاں تے جیہڑے ڈیم والے ادھر تے کچھ بندیاں راہ چھوڑیاں ن۔ تے راہنے پین۔ تے اساں پاسے وی جیہڑا نا ہن کم شروع ہو گیا تقریباً۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ او روڈ کیاں ٹٹی اتھوں، اے باؤ؟ جی؟ او روڈ کیاں ٹٹی اتھوں؟ اتھوں؟ جی ہاں۔ اے سزارت روڑی ہے۔ اے ٹریکٹر چلدا پیا۔ اے کون بایا؟ میں نہ بانا۔ آئی جو دفعے کٹ گیا۔ میں نہ بانا۔ میں نہ بانا۔ صحیح ہو گیا جی۔ جی، دنان صاحب نال ملنے آں۔ تے ماشاءاللہ جی، دکان ہے جیہڑی، تک سکنے ہو، بند ہے۔ اس طرح دکاناں پر تے دکان بند ہے۔ گیٹ پہلے ہی کھلے ہے، اسیں کھولنے دی ضرورت کونی۔ اے تاں کوئی گھر کم کرا رہے ہیں، سینٹری آلا جیہڑا کوئی بندہ آیا انہاں نا، سینٹری نا کم ہو رہا اج۔ پتہ نہیں پیپ شیپ خراب ہے نا کیا؟ عدنان صاحب، کیا کر رہے ہو؟ کتھے پیپ پوا رہے ہو؟ اے ہن پہلے بیرے نے بشکارے سی۔ صحیح۔ ٹھیک ہو گیا تے پھر باہروں باہر۔ تے کہنے پیپ کون سی پہلے پیا؟ پیپ پیا سی، او کوئی ناقص سی تے او ٹوٹ گیا بیرے نے بشکاروں۔ صحیح ہے۔ تے ہن اے بوان لگے آں۔ ہن تاں کم پکا ہو جاسی۔ انشاءاللہ جی، امید ہے پکا ہوسی۔ دکان بند کیتی ہے، کافی گاہک کھلوتے ہیں تے۔ بندے آ گئے سن گھر تے انہیں چیزاں دے گئے ہیں۔ صحیح ہے، تو بندے ویسے بیٹھے ہیں؟ آ، ویسے بیٹھے ہیں۔ ہن جا رہے ہیں جی اساں اگے تکنے اتھے ہن کیا کم کاج ہو رہا ہے۔ اے تاں کوئی اٹاں پٹنے پے بلا وجہ۔ ادھر اٹاں کیاں پٹنا میں یارا؟ پیپ دبساں جی۔ اس تو بغیر نہیں کم ہونا؟ نہیں، پھر اوپر ٹھوڈا شوڈا لگ جانا تے ویسے بھی اوپر پیپ خراب ہو جانا۔ ٹھوڈے تو بغیر؟ ٹھوڈا حرف کتھوں کڈیا؟ ٹھوڈا ہے جناب، اتھوں اے ریکا لگسی، ادھر ادھر جاساں تے پیپ لے جاسی، پھر وقت پیسی، اس نال دب چھوڑنا بہتر ہے۔ راشد صاحب، تساں ہی ٹھوڈا لگا؟ جی نہیں، اساں ہی نہیں لگا، اسی آنے انہاں کی بھی نہ لگا تے چنگی گل ہے۔ صحیح ہو گیا جی۔ جی ہاں۔ اے نال اساں نیک نہیں لائے کم، تساں خود نہ کر رہے۔ نیک نہیں آنے نا، کیا پتہ اندروں کوئی سونے شونے نی چیز لب جائے، تساں کی نہ دیاں، اٹاں تھلے کیا پتہ ہوئے کوئی رکھی، کوئی خزانہ لب جائے۔ جی ہاں۔ پرانے زمانے میں کیا سونا اسی تھچ پائے۔ جی، یہ گل ہے، یہ گل ہے۔ نال تکو جی مشین وی ٹانڈے کتنے نہیں آیا، تے نال ٹانڈے وچ پین تھوڑے بہت۔ تے اے کون نے کترے، پتہ نہیں کیا وجہ ہوئی ہے۔ تے جیڑا کم جاری ہے تقریباً۔ اٹاں پٹ رہے ہیں۔ باقی ادھر سبزی شبزی کافی لگی ہے، دیکھو بال کتنی بڑی ہے توریاں نی۔ ادھر تھوم، گاجراں، کافی ورائٹی ہے جی، مولیاں گونگلو۔ اے تھوم ہے ماڑا ہی ہے، پتلا جیا ہے، بی ماڑا سی اس وجہ تو۔ ادھر بھی سارا تھوم لگے ہے۔ مرچاں نیلیاں، اے نیلیاں مرچاں۔ تکنے مولیاں تے پکیاں کونا۔ اے مولیاں جی ازیں ہوئیاں نہیں اے، جیڑا مال کچا تے کچھ دیہاڑیاں بعد تیار ہو جان گیاں۔ اے پالک، اے پالک لگی ہے۔ راہی نہ تھوڑی تھوڑی ہے، بندے زیادہ ہیں، پتہ نہیں۔ توری بھی لگی ہے بڑی تگڑی۔ سبزی نہ لا کے رکھی ہے جی، بینگن پٹھے چٹے رنگ نے۔ تے باقی بھنڈیاں تھوڑیاں جیاں، اک کریلا لتھا نے، تے اک توری ہے تھوڑی، چلو اک ہنڈی تیار ہو جاسی نے، گھرے نی سبزی ہے نا۔ گری لگ رہی ہے، گری۔ تے بندے لگے لان۔ ادھر پیپر بھی رکھے نے اپر، پتہ نہیں گری نے بان گئے یا تھلے بان گئے، اے کوئی پتہ نہیں۔ بڑی تگڑی گری بنا رہے۔ اے تاں کچھ کتھوں شروع ہونی ہے۔ ایک بھائی رہی اپر ہن۔ کیا حال ہے استاد جی، ٹھیک ہو؟ سیدھا سیٹ ہن؟ گری لا رہے ہو؟ جی، گری لا۔ تے شاپر تھلا باسو یا اپر ہے جیڑا پیا ہے؟ تھلا بائی نا۔ اللہ دتہ صاحب وی اساں نال موجود ہیں۔ تے دھوڑ شوڑ تے نہیں پینی منہ؟ دھوڑ پینی ہے نا، دھوڑ آلا کم ہے۔ صحیح ہے۔ کم جیڑا نا صحیح ہے، ساری اج شروع لائی ہے؟ نہیں، کل شروع کیتی ہے، اتنی بڑی گری اج لگنی ہے۔ تے کتنے دیہاڑیاں چ مک جاسی؟ اج مکی جاسی۔ کیا حال ہے استاد جی، مکا چھوڑسو نا؟ کتنیاں گڈیاں ہونیاں تقریباً اس گڈی چ؟ گڈیاں حساب نہیں، اس نے ٹرالیاں حساب ہونا۔ 1000 ہی گڈی ہوئے گی؟ زیادہ ہوسی۔ صحیح ہے۔ تے کیا سیزن نکل جانا اس نال؟ نہ، یہ دو لاسن جی۔ کافی جناب انہاں گری بڑی تگڑی بنائی ہے۔ اس تو بڑی بھی گراں چ بنتی ہے یا سب نے بڑی ہے؟ ماڑے خیال وچ یہی ہے۔ صحیح ہو گیا جی۔ بڑی گری ہے یہ۔ جی۔ ٹانڈے صحیح سکے نو۔ ماشاءاللہ جی، ماواں لائے انہاں نی خدمت کر رہے ہیں، پتہ ہے پھر خدمت انہاں نی کرنی چاہینی ہے۔ ادھر تساں تک سکنے ہو، چائے آئے۔ خدمت کرساں تے تاں ہی ہے نا، سویرے ناشتہ کر کے اس لیے بھوک لگ پئی ہے یار پھر۔ انہیں بھوک زیادہ لگنی ہے۔ وہ کیا کراں پھر، کم کرنے پے یار، بھوک تے لگنی ہے نا صداقت۔ ہاں، یہ تے گل ہے۔ تے ظاہر ہے کم کرسن، کچھ کھاسن پیسن تاں ہی ہے، نہیں تے انہاں تے پھر اے آکھسن جی بھائی ہن نہیں ہلن ہونا۔ تے روٹی لبسی 12 بجے۔ کیا صبح بھی دتی یا ہن شروع؟ نہ، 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 ہن ہی دتی ہے نا، تاں نال پھر آندے نے کوئی ایک پیس، میں چلو نال کوئی چل جانے، گزارا ہو جانے اس لیے۔ صحیح ہے، نہیں تو آج مک جائے گی؟ انشاءاللہ۔ چلو جی، مکنی چاہیے نہیں۔ ہاں، کوئی ہور کوئی ادھا ایک گز زیادہ لگی تے لاسن، نہیں تے بس ختم، پھر تر دیساں تے اللہ نے حوالے تے۔ صحیح۔ پھر انشاءاللہ رابطہ ہوسی۔ پہلے جیڑے بگے اسی نظر آ رہے نا، جیڑے اتھوں چکے سارے جیڑے نا، اتھے آنے پے نے اس گری آل۔ سارے ادھر بگے لگے سی اس باڑی وچ، تے ہن پٹ کے ادھر آنے پے۔ اساں ہن جا رہے ہیں جی ہاتھی کرکٹ گراؤنڈ وچ، اتھے میچ ہو رہا ہے۔ امپائر کو کاٹ دیا، بال کی، اچھا شاٹ۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ فیلڈر موجود۔ چوہدری فیاض حسین، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ بال کی، اچھا۔ 5 رن جی، کسگمہ نائٹ رائیڈر، 78 رن کا ٹارگٹ سیٹ کیا ہوا ہے روٹا گما فرینڈز کرکٹ کلب نے۔ پہلا سیمی فائنل، آل آزاد کشمیر پنجاب پاکستان اوپن۔ اساں اتھی ویڈیو نا اینڈ کرنے ہیں جی۔ اگر ویڈیو اچھی لگی اس کی لائک کرنا، شیئر کرنا، کمنٹ کرنا۔ انشاءاللہ حاضر ہوساں ایک نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔